اے حساب ءَ تئی بلوچی صحیح بیتیں۔ السلام علیکم، welcome to grand Baloch. مئے بلوچانی توکا باز مردم ہستیں بلوچی لکھگ ءِ شوق داری، بلے من دیستہ زیادہ اردو ءِ کیبورڈ ءَ استعمال کنگ، گڑا آیانی توکا نا ہمے ہستیں کہ آیانی بلوچی صاف نہ کہ انچیں پیش ہستیں یا کہ زیر ہستیں، زبر ہستیں، مئے سمجھا نہ کہ اے لفظ ءِ مطلب معنی چی ایں یا چون لکھتا، اے توکا مطلب گڑبڑ ہستیں، سمجھا نہ اتیں۔ تو بلوچی ءِ بہترین کیبورڈ ایشیں، سئے تاک والے گوشاں، سئے تاک والے کیبورڈ ایں۔ تو پلے اسٹور ءَ برو، بس بلوچی کیبورڈ بلکھ، گڑا لہتیں کہتیں، بلے برز برز ہمے کہتیں، سئے تاک والے کہتیں، ایشی ءَ ڈاؤنلوڈ کنیں۔ بلے ایشی ءِ طریقہ ہمیش کہ کمو ایشی ءِ سیٹ اپ ترا اے ویڈیو توکا من سکھانی کہ ایشی ءِ چون تو وتی موبائل توکا ایشی سیٹنگ ءَ انیبل کنے۔ انو سمجھو اے کیبورڈ ہے نا، منی موبائل توکا انو ہستیں ایشی۔ نوں منا ایکٹیو کنگی، ایشی من سرا کلک کنی، اے نوں منا انیبل کنی، ایشی سیٹنگ ءَ من شو سمجھانگا۔ ایشی اور برز برز ءَ بجا۔ ادا کہ تو جا، ادا مطلب اے برز برز ءِ جی بورڈ والا آف بیتیں اور جالے ایشانی توکا اگر اے بند بھی مسئلہ نہ، بلے اے والا لازم ترا آن کنگی، بلوچی کیبورڈ آن کو، اولی سٹیپ ہمیش ایکٹیویٹ کو۔ ایشی بعد پدا بیک روگی، پدا سلیکٹ کیبورڈ ءَ بیا۔ ادا لکھتا بلوچی ٹو انگریزی، برزے گا سلیکٹ مکا، جالے جی بورڈ والا سلیکٹ کن، مطلب جالے تئی سسٹم ءِ کیبورڈ سلیکٹ کن، برزے گا سلیکٹ مکا۔ ایشی بعد نوں ترا درمیان والا چے کنگی ایں، اے ایڈوانس سیٹنگ ءِ توکا روگی ایں۔ ادا چہ ترا ایڈوانس سیٹنگ ءِ توکا مطلب یکیں، ہمے یکیں ایپ ما اوپن کتنی کہ چی موبائل سیٹنگ ءَ نشتگاں۔ ادا ترا داتا یوز سسٹم لینگویج، اے ترا آف کنگی ایں۔ اور جالے لکھتا بلوچی او انگریزی، اے بھی ترا آف کنگی ایں۔ اور اے جال جال ترا پچ کنگی ایں، اے والا بلوچی، اے برزے دوئیں آف کنگی ایں، اچھا، جال جال پچ کنگی ایں۔ نوں تئی مطلب کیبورڈ شے مئے سرا کار کنتے۔ پدا بھی اگر تئی کار نہ کن گڑا تو چیئے توکا برو، اودا وتی موبائل سیٹنگ ءَ بچار۔ انو اے کیپ نوٹ توکا مرئی، ما شو سمجھانی۔ اے ما اتوں کیپ نوٹ توکا، من ترا سمجھانی کہ اے دا جال جالا، اے نہ، اے گندے چیاں؟ جال جالا، بالکل کیبورڈ ءِ آخری ءَ اے گندے بیک ءِ سائن ءَ یا کہ درمیان ءِ سائن ءَ یا کہ تھری ڈاٹ ءَ۔ ایشی ءَ چہ بالکل موبائل ءِ رائٹ سائیڈ ءَ منی لکھتا چی کیبورڈ ءِ نشان، ایشی سرا من کلک کنی، گڑا من دیما اے دوئیں آپشن کایاں، بلوچی یا جی بورڈ۔ من بلوچی ءَ سلیکٹ کنی، نوں ایشی چہ ادا چہ بلوچی ءِ سجیں لفظ آیگا آں۔ مثلاً ادا من لفظے لکھی، مطلب انچیں لفظ ہستاں کہ مارا زانگ نہ بی چی ایں۔ نوں ما آئی سبرا پیش جناں، عمر من لکھی، جیسا عین ءِ سبرا من پیش جنی، عمر۔ ایشی۔ و پدا زبر جنی۔ اور پدا اے نوں اے حساب ءَ تئی بلوچی صحیح بیتیں۔ تئی بلوچی اردو ءِ کیبورڈ ءَ چہ بہتر بی بازیں۔ ادا چہ عمر ءِ لوگ ما لکھاں، عمر ءِ لوگ۔ نوں اے عمر ءِ درمیان ءَ بچار جتا، ہمزہ جتا۔ بس باز مہربانی، اگر تنیگہ شما فالو نہ کتا، فالو لازم بکنے، ویڈیو شیئر بکنے، لائک بکنے۔